بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، kama tulivyokubaliana kwamba tutakuwa na mgeni wetu Imam msikiti wa Makka Masjid al-Haram Al-Sheikh Badr ibn Muhammad al-Turki hafidhahullah, na sasa amefika kwa ajili ya kutupa kalima fupi biidhnillahi azza wa jalla, na kisha baadaye tutamuomba atatusomea kidogo qiraa, tusikie qiraa cha Makka biidhnillah. فنحمد الله عز وجل على ضيفنا الشيخ بدر على زيارتنا لهذا المركز ولمدينتنا، ونشكر حكومة المملكة العربية السعودية وعلى رأسهم خادم الحرمين الشريفين وولي عهده ووزارة الشؤون الإسلامية، وكذلك سفارة المملكة العربية السعودية بتنزانيا ممثلة بالملحقية الثقافية برئاسة الشيخ متعب حفظهم الله جميعا على هذه الرعاية وعلى هذه الزيارة. ونرحب بالشيخ لأن يلقي إلينا كلمة مختصرة. بارك الله فيكم. تفضل شيخ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته، وأسأل الله عز وجل أن يوفقنا وإياكم لكل خير، وأن يستعملنا جميعا في طاعته، وأن يجعلنا هداة مهتدين غير ضالين ولا مضلين. وفي بداية هذا اللقاء المبارك أعبر لكم عن سعادتي بهذا اللقاء وبما سمعت من المشايخ الفضلاء عن هذا المركز التعليمي الرائع الذي يشرف عليه عدد من المشايخ من خريجي الجامعات في المملكة العربية السعودية، والذين تلقوا تعليمهم من العلماء هناك. أسأل الله أن يزيدنا وإياكم من العلم النافع والعمل الصالح. أيها الأحبة، أنتم طلبة علم، وأنتم من يرتاد هذا المكان للازدياد من العلم، فينبغي أن نعتني جميعا بعدد من الأمور. الأمر الأول أيها الإخوة، أن يكون تعليمنا وطلبنا للعلم خالصا لوجه الله عز وجل، خالصا لوجه الله عز وجل. النبي صلى الله عليه وآله وسلم قال كما في الحديث الصحيح: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. وهذا الطريق الموصل إلى الجنة ينبغي أن يخالطه نية صادقة في العلم، فلا يتعلم الإنسان العلم لغير الله ويجتهد ويبذل، لأن هذا العلم قد يكون وبالا عليه. والنبي عليه الصلاة والسلام قال: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. فاجعل نيتك لله عز وجل حتى تعان وتأتيك الإعانة من الله عز وجل على طلب هذا العلم. يعينك الله عز وجل في فهم العلم، في حفظه وإدراكه وتعلمه وتعليمه والعمل به. تفضل يا شيخ. نعم. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم. Baad, Shekhe kabisa ameanza na kuwaombea dua, mwomba Allah subhanahu wa ta'ala atujalie tu ni wale ambao watakaoongoka kufuata njia yake. Kisha jambo la pili akasema yeye anafurahi sana pamoja na wenzake kufika katika markazi hii adhim ambayo inaongozwa na wanafunzi waliomaliza katika vyuo vikuu vya Saudi Arabia.
ambao wamekaa hapa kwa ajili ya kufundisha na kueneza dawa. Lakini pia akasema kwamba hii ni neema ambayo inatakiwa mtu ajitahidi kuilinda na kuitunza ili iweze kuacha mafanikio. Katika mambo ambayo amehusia, jambo la mwanzo amehusia ikhlas. Ikhlas katika matendo, tufanye mambo kwa ajili ya Allah subhanahu wa ta'ala, na akasoma hadithi ya Mtume sallallahu alayhi wasallama, anasema atakayefuata njia hiyo akawa anakusudia kutafuta elimu, basi Allah subhanahu wa ta'ala atamfanyia wepesi kuipata njia ya kuingia peponi. Kadhalika pia akaleta hadithi ambayo inasema hakika kila matendo yanalipwa kwa nia. Kwa vitu hivi viwili tunatakiwa tuvifanye kuwa ni msaada wa kutufikisha sisi katika yale yanayomridhisha Allah subhanahu wa ta'ala. أحسن الله إليكم. الأمر الثاني أيها الإخوة، لابد أن تكون قلوبنا سليمة لإخواننا. يعني وجودك في هذا المركز للتعليم لابد أن تنقي قلبك من الحسد لمن حولك. لابد أن يكون عندك حب الخير لغيرك. إذا خلا قلبك من الحسد وأصبح قلبك محبا للخير لبقية الطلاب، فلا تحسد المتفوق ولا تسخر من الطالب الضعيف أو الطالب صاحب المستوى الأقل منك. تحب الجميع للخير، تفرح لزميلك المتفوق أنه متفوق، وتحاول أن تمد يد العون للطالب صاحب المستوى الأقل منك حتى يعني يجتهد ويجد وينشط في العلم. لابد أن يكون قلبك بهذا. إذا أصبحت بهذا القلب السليم للناس سيعينك الله عز وجل وسيوفقك ويكتب لك الخير والتوفيق والسداد والنجاح في طلبك للعلم. Kisha Sheikh akasema kwamba ikiwa hivyo ndivyo ilivyo, lazima tumuombe Allah subhanahu wa ta'ala azifanye nyoyo zetu kuwa salama, nyoyo ambazo hazitakuwa na hasad, nyoyo ambazo zitakuwa zinapenda kheri, kuwapendea watu wengine, nyoyo ambazo zitakuwa zinatamani kila ambaye aliyekuwa katika njia ya sawasawa, ima ni kutafuta elimu au jambo lingine, basi nyoyo hizo zinatamani kumsaidia mtu huyo. Utakapokuwa na moyo wa aina hiyo, basi mambo yako yatakwenda vizuri na hakuna jambo ambalo litakaloharibika ikiwa jamii itakuwa ipo katika hali hiyo. أحسنت. الأمر الثالث أيها الأحبة، لا بد أن تحرص وأنت في هذا العمر على اختيار جليس صالح يعينك على الخير ويحذرك من الشر. إذا رآك محسنا شد من أزرك وشجعك، وإذا رآك مخطئا أعادك إلى الطريق الصحيح. تختار جليسا صالحا يعينك على العلم وعلى بر والديك وعلى القرب من مشايخك وأساتذتك في هذا المركز، فتحاول جاهدا أن تبتعد عن رفقاء السوء. والله عز وجل أثنى على الجليس الصالح، قال الأخلاء يومئذ بعضهم لبعض عدو. حث على الإنسان أن يختار لنفسه صاحبا صالحا. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. فتصاحب التقي لأنه يعينك على الخير ويحذرك من الشر ويوصلك بإذن الله تعالى بصحبته ومحبته للخير إلى جنات النعيم بإذن الله تعالى. Kisha Sheikh akasema kwamba jambo la tatu ni kuchagua rafiki aliyekuwa mwema. Rafiki aliyekuwa mwema katika elimu, rafiki aliyekuwa mwema ambaye atakayekuongoza wewe kuwatii na kuwafanyia wema wazazi wawili, lakini kuwapenda walimu ambao wanaotufundisha. Jambo hili ni jambo zuri ambalo litakalotusaidia sisi kesho siku ya Kiyama, kwani Allah subhanahu wa ta'ala anasema marafiki siku ya Kiyama watakuwa ni maadui wao kwa wao, isipokuwa wacha Mungu. Wale ambao waliokuwa marafiki hapa wakiwa urafiki wao umejengeka katika ucha Mungu, hao ndio ambao watakokuwa pamoja, hawatakuwa na uadui, ama wengine watakuwa ni maadui. Naam. أحسنت.
الأمر الأخير أيها الإخوة، احرصوا جميعا على بر والديكم الأب والأم، الحرص الشديد على برهم والإحسان إليهم والعطف عليهم ومساعدتهم ومؤازرتهم ومؤانستهم في المجلس. تؤانس والدك ووالدتك وتكون عونا لهم في دينهم ودنياهم، تبرهم وتحسن إليهم وتخفض جناحك لهم، لأن هذا من أعظم الواجبات على طالب العلم. كذلك أن تكون قدوة في البيت بسمتك وأدبك وخلقك مع إخوانك مع أخواتك، كذلك مع جيرانك في الحي، تكون قدوة صالحة تمثل لهم طالب العلم الذي يريد بعلمه وتعليمه وجه الله عز وجل. لماذا أكون بهذا المستوى؟ حتى إذا تكلمت وعلمت وأردت أن أوجه غيري يكون كلامي مقبولا، لأن عندي بر للوالدين وعندي تواصل طيب مع إخواني وأخواتي ومع جيراني، مع إمام المسجد، مع الطلاب المحيطين بي، مع المشايخ الذين يدرسونني، فأكون إنسانا مقبولا محبوبا عند الناس. ودائما الإنسان المحبوب، الإنسان اللطيف القريب من الناس يحبونه الناس فيأخذون منه، إذا تكلم فرحوا بكلامه، وإذا وجههم فرحوا بتوجيهه، ومن ثم يكون له القبول عندهم وينتفعون بوجوده بينهم. Naam, kisha Sheikh anasema jambo la mwisho ni jambo la kuwafanyia wema wazazi wawili. Kufanyia wema wazazi wawili ni kuwapa nguvu wazazi wawili, waliwaza wazazi wawili, kuwa nao pamoja katika dini yao, kuwa nao pamoja katika kuwasaidia kazi zao, mtu kuwa kiigizo chema katika nyumba yake kwa watoto wake, dada zake, kaka zake, kuwa kiigizo chema kwa watu wake wa mtaa wake, jirani zake. Jambo hilo linamfanya mtu huyo matendo yake na maneno yake atakayoyasema kuwalingania watu yawe ni yenye kukubaliwa. Utakapokuwa ni mtu mwenye tabia zilizokuwa nzuri, yale matendo unayoyafanya ni mazuri, basi kama talibu ilmu, mwanafunzi au ni mlinganizi, utasema maneno na watu watakusikiliza, na kadhalika pia utakuwa ni kiigizo kilichokuwa chema kwa ile jamii ambayo unaoishi ndani yake. Naam. أحسن الله إليك. أخيرا أشكركم على حسن الاستماع وعلى إنصاتكم، وأبلغكم جميعا واحدا واحدا سلام ودعوات وتحيات أئمة وخطباء المسجد الحرام، كلهم يسلمون عليكم ويدعون لكم، وعلى رأسهم معالي الشيخ عبد الرحمن بن عبد العزيز السديس يسلم عليكم ويدعو لكم ويسأل الله عز وجل لكم التوفيق. Naam, Sheikh amemaliza kusema nakushukuruni sana tena sana, lakini pia anakufikishieni salamu alizotumwa kutoka Makka, na waliomtuma salamu hizo ni maimamu na makhatibu wa msikiti wa Makka mtukufu. Wanakusalimieni na wakiongozwa katika salamu hizo na Sheikh Abdurrahman ibn Abdul Aziz As-Sudais, anakusalimieni sana na anakushukuruni sana. وكذلك حكومة خادم الحرمين الشريفين وسمو ولي عهده حفظهم الله عز وجل حريصون أشد الحرص على قضايا المسلمين في تنزانيا وفي غير تنزانيا، يتابعون ويوجهون ويعملون. ومسابقة تنزانيا التي أقيمت بالأمس يفرح بها خادم الحرمين وسمو ولي العهد، فهم حريصون على كل ما ينفع المسلمين في كل بلاد العالم الإسلامي، يسلمون عليكم ويدعون لكم ويفرحون بزيارتكم وأدائكم للحج والعمرة. أسأل الله لكم التوفيق والسداد، وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته. Naam, mwisho anasema kwamba mfalme wa Saudia ambaye ni Al-Malik Salman bin Abdul Aziz Al Saudi na naibu wake ambaye ni Muhammad bin Salman Al Saudi
wanafurahi sana na kila kinachowafurahisha Waislamu, wanafurahi sana na kila kinachofanywa vizuri na Waislamu dunia nzima, na wao walikuwa wanafuatilia jambo hili. Limewafurahisha sana jambo lililofanyika uwanja wa Taifa, ambalo lilikuwa ni jambo la musabaka wa mwisho kabisa wa vijana waliokuwa wanahifadhi Qur'an. Jambo hili limewafurahisha na limewafanya waweze kuipenda na kuipenda zaidi nchi yetu ya Tanzania. Mwisho akasema assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. شكرا لكم. شكرا.